السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ ويقولون آمنا بالله وبالرسول وأطعنا ثم يتولى فريق منهم من بعد ذلك وما أولئك بالمؤمنين۔ وإذا دعوا إلى الله ورسوله ليحكم بينهم إذا فريق منهم معرضون۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ جی منی راج، شما دیست کہ اللہ فرمان کن کہ لقد انزلنا آیات مبینات، گیشناک و تلپچ و تالان کنوک و پیشداروک و حقیقت پدر کنوکیں نشانی و حکم من اللہ دیم داتگم پہ شما۔ نو بچارے کہ شما چی کنے؟ واللہ یہدی من یشاء الی صراط مستقیم۔ بلے ہمود تو یک ندارے گندے، تئی رسول صلی اللہ علیہ وسلم، تئی امت، قرآن وانوک و گوشداروک، تو ندارے دگہ گندے۔ آ ندارہ چی ایں؟ منافقانی ندارہ۔ ہما کسانی ندارہ کہ دل تہا کافراں و سر ظاہر مسلماناں۔ تباہی گپ ہمش کہ دل تہا کفر و سر ظاہر مسلمانی۔ چی گوشن؟ آمنا باللہ و بالرسول۔ واجہ مارا اللہ و اللہ رسول سر ایمان ہے۔ یعنی اللہ و اللہ رسول سر ایمان معنی اللہ وحدانیت کہ شرک و شائبہ و چشیں چیزی معنی نہیں۔ و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ اللہ رسول و قاصد بوگ بابت برحقی سر مارا یقین ہے، مارا باور ہے۔ آمنا باللہ۔ اللہ سر و رسول صلی اللہ علیہ وسلم سر۔ یعنی اے بابت کہ اللہ رب العزت ذات یک و حق و جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ رسول حیثیت برحق۔ ایمان آورت و ایمان آورند و اطعنا، اللہ و اللہ رسول خبر ہم ما زرتاں۔ ہرچی کہ اللہ گوشت ما ہما پیم کنیں، ہرچی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کرتا ما ہما پیم کنیں۔ بلے اے خبر انچیں خبرے کہ گواتے سرا ایریں، گواتے کسانکیں بکشی، اے خبر چہ وتی جاہ و ہنکین گار بی۔ فرماتا، ثم یتولی فریق منهم۔ اے مردم کہ کاینت و اے خبر جار و اقرار کنن کہ آمنا باللہ، اللہ سر ما ایمان آورت و آئی رسول سر و اطعنا و اطاعت و فرمان برین کو، ثم یتولی منهم، ثم یتولی فریق منهم من بعد ذلك۔ چہ اے خبرا و رند، چہ اے مردمان کہ اے خبرا کنوکیں یک رمبی چہ اے گپا پشتا کنزی۔ کہ گوشتگے آمنا باللہ و بالرسول و اطعنا، چہ اے خبرا پشتا کنزی، اے خبرا یلہ کن۔ پرچا اے پیم کن؟ پمشا کہ وما اولئک بالمؤمنین، اے مؤمن نہ، اشاں ایمان جند قبول نہ کرتا، اشاں خبر کرتا و پدہتا شتگن، خبر بود، بس۔ خلاص بوت شت۔ قالوا آمنا بالله وبالرسول وأطعنا۔ و ظاہر ہے کہ واللہ یہدی من یشاء الی صراط مستقیم۔ یہ منافق در اصل مدینہ منورہ پیدا بوت۔ مکہ مکرمہ تہا چون چیزے نیست۔ اودا مشرک زور اتاں، مسلمان و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم بظاہر افرادی قوت و توان و طاقت نزور و کم۔ یک طرفی کافر اتاں، یک طرفی مسلمان اتاں۔ کافر گیش اتاں، مسلمان کم اتاں۔ بلے خیر، ہر کس زانت کہ ابو جہل کافرے و آدگہ صحابہ کرامانی بابت زانتش کہ ایشاں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یار و ہمراہ۔ مدینہ منورہ ءَ ایشی پیدائش وجہ ہمے بوت کہ اوس و خزرج دوئیں مسلمان بوت۔